تعليم القرآن حسيني امين طلبا جي تي دستار آهي هن گوٺ جلال ڏکڻ تي اڏو ٿي رحمت جي وسڪار آهي هن گوٺ جلال ڏکڻ تي اڏو ٿي رحمت جي وسڪار آهي تعليم القرآن حسيني امين طلبا جي تي دستار آهي گوٹھ جلال دکھن تے اجو تھی رحمت جی وسکار آہے ان گوٹھ جلال دکھن تے اجو تھی رحمت جی وسکار آہے آناظر قرآن پڑھو بچڑ مہتاب علی رقیب مٹھے ازہر بادشاہ عدیل مٹھے حسنین معیز جن سار ادے آناظر قرآن پڑھو بچڑ مہتاب علی رقیب مٹھے ازہر بادشاہ عدیل مٹھے حسنین معیز جن سار ادے قرآن پڑھو رضوان ساقب گلن کھیریا تھی گلزار آہے ان گوٹھ جلال دکھن تے اجو تھی رحمت جی وسکار آہے ان گوٹھ جلال دکھن تے اجو تھی رحمت جی وسکار آہے تعلیم القرآن حسینی میں طلبا تھی دستار آہے ان گوٹھ جلال دکھن تے اجو تھی رحمت جی وسکار آہے ان گوٹھ جلال دکھن تے اجو تھی رحمت جی وسکار آہے دانیارن قرآن پاک پڑھو رب پاک جو سن کلام سکھو تنج ما پیو لے تھی بہاری اجو لکھ لکھ مبارک تن کھڑیو دانیارن قرآن پاک پڑھو رب پاک جو سن کلام سکھو تنج ما پیو لے تھی بہاری اجو لکھ لکھ مبارک تن کھڑیو خوش تن کے رسی جو گوٹھ سجو سبنی دے لئے تھی بہار آئے ان گوٹھ جلال دکھن تے اجو تھی رحمت جی وسکار آئے اخلاص سدین ادارے دی تھا بیڑا خدمت خوب کر ناگرا جائی سو میرا سارا تھا ان دین ادار سچا رکھ نارے تکبیر نارے تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ جمعیت علماء اسلام نعرہ تکبیر اخلاص سدین ادار دی تھا بیڑا خدمت خوب کر نہ گرا تائی سو میرا ساتھ